السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وصلى الله وسلم على سيدنا محمد وآله. اليوم أصدقائي غادي نشوفوا لا دوزيام بارتي ديال لا برودكسيون إكريت اللي كنا شفنا لا بروميير فوا في لا فيديو الأولى. الوغ هادي سي لا دوزيام بارتي، دونك غادي غير ترجعوا لاشين، غادي تشوفوا هاد لا مينياتور اللي كنشوفوا دابا قدامنا. هادي سي لا بارتي نيميرو 1. دونك لا بارتي نيميرو 2 هي هادي اللي غادي نشوفوا اليوم ان شاء الله. Alors, je vous rappelle, le vocabulaire, c'est quelque chose de très important بالنسبة للزلاب، بالنسبة للتلاميذ المقبلين على الامتحان الجهوي، رغم أنه هو مهم لجميع الناس اللي باغيين يطوروا اللغة الفرنسية ديالهم. وبالتالي prenez un stylo et un bloc-notes ou un cahier pour noter les explications. أي معجبكم ولا une phrase ولا une structure ولا un proverbe une citation، أي حاجة تقدر تكون مهمة إلا بغينا نطوروا الجانب اللغوي ديالنا، خاصة وأننا كنعرفوا أن الأغلبية عندهم واحد النقص شديد في اللغة الفرنسية. وبالتالي ارتأيت باش ندير هاد لو تكست ارغيومونتاتيف ونشرحوا حتى لي نوسيون c'est-à-dire pour écrire un texte argumentatif، نشرحهم ان شاء الله مستقبلا. دابا غادي نكملوا على ليكسبليكاسيون ديال لو بروميير تكست اللي هو لا سوليتود. الوغ شرحنا لا بروميير بارتي، على بركة الله ندوزو اليوم لا دوزيام بارتي. Alors, en dernier lieu, l'absence d'un climat intime qui permet de renforcer l'état psychologique de l'individu et lui permettre aussi de forger sa personnalité. Alors, نشرح لكم les mots اللي كاينين هنايا. En dernier lieu, c'est un lien logique. l'absence غياب واحد الكليما انتيم، يعني واحد المناخ حميمي qui permet de renforcer اللي من شأنه أن يقوي الحالة النفسية l'état psychologique ديال الشخص de l'individu et lui permettre aussi de forger sa personnalité. Forger la personnalité, ça veut dire c'est la rendre plus forte. Accentue perpétuellement chez lui le complexe d'infériorité. يعني الغياب ديال هذا المناخ الحميمي اللي كيقوي الحالة النفسية ديال الشخص ويعطيه قوة، ويعطيه lui forger sa personnalité، واحد القوة ديال الشخصية. هذا الغياب ديال هذا المناخ accentue perpétuellement chez lui le complexe d'infériorité. accentue ça veut dire يؤجج perpétuellement بمعنى بشكل دائم. chez lui عنده le complexe d'infériorité. le complexe يعني العقدة، كنقولوا quelqu'un il a un complexe d'infériorité يعني العقدة ديال أنه أقل من الآخرين. عنده كاين اللي عنده عاوتاني un complexe de supériorité يعني كيبغي يكون دائما أعلى من الآخرين. Alors, tel est le cas du narrateur. tel est le cas, ça veut dire tout simplement c'est le cas، هي الحالة ديال لو narrateur. هنايا غير طريقة باش كندخل ليكزومبل، ولا باش نقول باغ اكزومبل ليطا دو ناراتور كنقول tel est le cas، يعني واحد لا ستركتور زوينة. هذاك الشيء قلت لكم في الأول، فونوتي قيدوا جميع الكلمات اللي عجبتكم، غتحتاجوهم بزاف ان شاء الله، نون سولمون في الامتحان الجهوي ولكن في الحياة الدراسية ديالكم وكذلك في الحياة المهنية بإذن الله. Donc, tel est le cas du narrateur de La Boîte à Merveilles. Continue relater. Relater, ça veut dire, c'est le synonyme de raconter. Relater, ça veut dire raconter, ça veut dire يحكي أو يروي. Relater les souffrances هم المعاناة qu'il subissait à cause de la solitude. Subissait, ça vient du verbe subir. وسubir هو يتحمل. إذا les souffrances اللي تحملهم بسبب الوحدة à cause de هي بسبب la solitude où il pataugeait tout le long de l'histoire. patauger كنقولها شي واحد اللي كيتمشى في الغيس. دونك c'est-à-dire même si هو l'auteur كان يرجع لا
la boîte à merveille ديالو ولا يمشي la solitude, il avait toujours des souffrances et des angoisses. Donc tout le long de l'histoire بمعنى على طول القصة de sorte que كتعني de façon que أو لا بحيث بالعربية بحيث de sorte qu'il recourait incessamment à sa boîte où se trouvaient ses amis fabuleux afin qu'il puisse s'échapper à sa solitude et à ses angoisses. Je vous explique. Très bien. شرحنا de sorte que قلنا هي de façon que comme synonyme أو لا هي بالعربية بحيث أن. recourait incessamment يعني يرجع incessamment عندها deux sens. ou bien كتعني عما قريب أو قريبا أو لا دون توقف يعني sans arrêt يعني sans cesse كنقولوا sans arrêt sans cesse incessamment. alors il recourt يعني كيرجع بشكل بدون توقف يعني perpétuellement tout le temps بشكل دائم à sa boîte où se trouvaient ses amis fabuleux حيث فين كاين الأصدقاء ديالو الخرافيين اللي هما c'est-à-dire donc les constituants hétéroclites كما شفنا في لابواط ميرفي. hétéroclite ça veut dire متنوعين لي زوبجي ديالو الكادنا الكلو لو كلو كاع لي تروك اللي كاينين في لابواط ديالو هو بالنسبه ليه سو سون دي زامي فابيولو اصدقاء خرافيين afin qu'il puisse afin que كتعني pour que من اجل ان pour qu'il puisse s'échapper à sa solitude et à ses angoisses باش يقدر s'échapper باش يقدر يهرب من الوحده ديالو ومن لي زونغواس هما المخاوف او لا الهواجس. دونك لي زونغواس المخاوف او لا الهواجس كما كان الانسان في هذه الحياه كنقولوا الى دي زونغواس صافي عنده مخاوف او لا هواجس. toutefois هنا ندوزو ان اوتر ارغيومون من كنشوفوا ان لوجيك ça veut dire un autre argument اللي qu'on va développer. كما كتعرفوا في l'argumentation كل argument كيخصني نديفلوبيه يعني او بيان كنزيد واحد الارغيومون سكوندير نشرحو واحد شويه او نزيد مع ان اكزامبل. دائما ارغيومون برينسيبال جمله رئيسيه ديال الفقره كنزيد معها ارغيومون سكوندير كنطور ديك الفقره ونزيد معها ان اكزامبل. toutefois la solitude pourrait avoir des répercussions positives زعما وعلى الرغم من ذلك en quelque sorte la solitude pourrait avoir تقدر يكون عندها les répercussions هما العواقب أو النتائج أو الآثار الانعكاسات كذلك. المهم هما العواقب النتائج الآثار الانعكاسات. donc avoir des répercussions positives malgré les ennuis qu'elle cause malgré رغم المضايقات اللي كتكوزيهم لا solitude التي تسببهم لا solitude. à cet égard كتعني dans ce contexte يعني في هذا السياق في هذا الصدد certains psychanalystes affirment que l'homme se sent parfois contraint à s'isoler. certains psychanalystes هما الناس اللي كيديروا الابحاث ولا الناس اللي عندهم علاقه بلا بسيكولوجي disent que l'homme se sent parfois contraint à s'isoler. يعني الإنسان يحس ça vient du verbe sentir se sentir يعني يحس أحيانا contraint بمعنى مكره à s'isoler جاية من le verbe pardon c'est l'isolation قلنا هي الانعزال واحد كيقلب على لا سوليتود كيقلب ينعزل دونك سيزولي ça veut dire ينعزل en vue de هاد en vue de يعني pour tout simplement en vue de ولا من أجل أن de se connaître soi-même باش هو بعدا يعرف نفسه بنفسه surtout à l'âge de l'adolescence. Très bien. La dernière partie. D'ailleurs, si la solitude est un moment de détente, شوفوا معايا الجملة هنا كيفاش بديناها بإن phrase conditionnelle. Donc d'ailleurs, si la solitude est un moment de détente, il permet également de se concentrer.
الا كانت هي واحد اللحظه ديال لا ديتونت يعني الانسان كيستريح فيها il permet également de se concentrer يعني كتسمح لك كذلك باش تركز se concentrer جاي من لا كونسونطراسيون وهي التركيز. il donne aussi à l'individu l'occasion de se remettre en question تعطي ايضا للشخص او للفردي l'occasion الفرصه de se remettre en question. هذه de se remettre en question يعني يراجع نفسه et de prendre des décisions cruciales يعني كياخذ des décisions قرارات cruciales ça veut dire très importante. crucial شي حاجه كي très importante لشي مشكل ولا شي crucial ça veut dire ناخذ لا سونس ديال très importante concernant فيما يتعلق son avenir مستقبله et sa vie en général وحياته بصفة عامة. En d'autres termes كتعني بمعنى آخر أو لا c'est-à-dire il permet de mieux approfondir sa réflexion يعني كتسمح له كذلك باش approfondir هي يعمق التفكير ديالو كيولي يفكر بشكل عميق approfondir sa réflexion. هذه مزيان لكل انسان خصو احيانا مزيان دو سيزولي كما كنشوفوا هنا سي ان افونتاج اون كالكو سورت يعني سي بيان دو سيزولي دو طون ا اوتر علاش pour approfondir notre réflexion باش نعمقوا التفكير ديالنا. finalement voilà dernier lien logique la solitude paraît être un état psychologique qui a les inconvénients plus dominants. la solitude تظهر أنها واحد الحالة نفسية اللي عندها السلبيات مسيطرة دومينون كالكان كي دومينون هو شي واحد اللي مسيطر ولي زانكونفينيون هما السلبيات ضد ديال لي زافونتاج. دونك جو ريبرون لا فراز لا سوليتود باغي اتر ان ايتا بسيكولوجيك تظهر واحد الحالة نفسية التي عندها دي زانكونفينيون بلو دوم عندها عندها السلبيات أكثر كو لي زافونتاج. باغ كونسيكون وبالتالي وكنتيجة لذلك par conséquent il est dangereux de la rechercher chaque fois qu'on a des problèmes. من الخطير il est dangereux شوفوا التعبير كيفاش داير il est dangereux de la chercher de la rechercher chaque fois qu'on a des problèmes يعني من الخطير باش نبحثوا عليها كل مرة يكون عندنا مشكل car il peut devenir pathologique. شنو هي باثولوجيك تو سامبلومون نقدروا نقولوها حاله مرضيه ولكن كنقولوا باثولوجيك اولا كنقولوا ايتا مالاديف. دونك كما كتشوفوا لا برودكسيون اكريت الى تري امبورطونت. نتمنى تكونوا فهمتوا الفوكابولار. الى احتاجتوا des explications n'hésitez pas à me contacter pardon. الى هنا كنقول لكم شكرا والى لا لوسون بروشين اللي غادي نشوفوا فيها ان شاء الله شنو هما لي تيب ديال لي زيكزامبل وغادي نشوفوا كيفاش ندخلوا ان اكزامبل. حتى في لي زيكزامبل كاين ليكزامبل اللي قوي على الاخر لي زيكزامبل فيهم انواع. دابا نشوفوا ان شاء الله ليكزامبل سيانتيفيك نشوفوا ليكزامبل اللي نجيبوهم من لا في كورونت من الحياه الاجتماعيه ديالنا نشوفوا ليكزامبل اللي نجيبوه من اون هيستوار ولا من نكته من اون بلاغ اي انسي دو سويت. توصل ليكزامبل اللي لنا بوكو الحصه الجايه ان شاء الله نشرحوا لي زيكزامبل ونفهموهم مزيان. وشكرا اي اتري